تئی چما بلی نہیں تتا سمو کھندا۔ ڈیرہ بگٹی ءَ تقریباً ما 85 ءَ شروع ہوں۔ ہما وقت ما اسکول ءَ پڑھگ ءَ اتوں۔ تو ما ہما وقت ءَ کہ شروعات کتا، ہما وقت ءَ فنکار مئے زہرو بگٹی ءَ اور آ مطلب فوت بیتگاں۔ تو مئے شہر ادا ٹاؤن ءَ یا مئے ضلع لفا شاعر گشندہ چنے کر خاصا۔ تو ہمکر مطلب گشندہ ہی ہمکر کمی ءَ کہ مردماں سیراں لفا وی سی آر کاٹتاں یا نڑسر بیت۔ تو شہردار اے ہند ماحول ءَ نڑسر ءَ گھٹا۔ تو گڈ ہمشی ماد ہندے اسکول ءَ، ہندے اناتے، ہندے دومی سیمی۔ تو مئے ہما وقت ءَ مارتی چوڑی ہمشی مئے گشگ کاتکیں، باقی ساز برا چی نیتکیں۔ استاد پاندھی ءَ دمبیر وجہ انت، استاد بختیار ءَ۔ گڈ مئے مزائیں مین اے مرداں، ماسٹر خامدو ءَ۔ اور بوستان ہما وقت تھالی وجہ انت، بین وجہ انت۔ اور ایشانی بدولت بابو سیدو ءَ ایشاں مئے گور داشت، ما سکھنا شما یکے تھالی وجہ انت، یکے دلو وجہ انت۔ جوئی ما شروع بیتگوں۔ اللہ ءِ شکر مرشی تک اشکنوخ مئے شما باز بی نہ کم نہ بیتگاں۔ تو گڑا ظاہر ہے کہ مردم چاہت بیگ انت، گڑا ما اشت نہ کنت۔ جھٹے ءَ شوق ہیں۔ تو شوق بی نہ بی نہ، مشہوری بی نہ، نی مجبوری ہیں۔ البتہ کہ پوریات دست ہیں۔ اور باقی ہما کہ مئے دستا بیتا، ما کھوڑ کو دومی مئے نی پیشا مئے ہرچی کلچر استا رندی شعر تھا یا ڈیہی تھا۔ عید ما ہما وقت سوچ دا کہ ما زندگی بھر نی مردم دیما روانا پیدا گئے۔ اگر تشاں یاد کن رندی شعر میں دو کیسٹ بھی ہیں، تو 10 12 بھی ہیں۔ اگر دومی یاد کنے تو ڈیہی میں زیادہ زیادہ 10 12 گانا بھی ہیں۔ تو اے چینج کہ استیں نوخیں، اے سسٹم ما پیدا کرا۔ پیشا مئے زہرود نی آتکا ہمے دگانی نوخیں نہ کشگے۔ تن بول نوخیں ملتاں تی۔ گڑ مئے ما شاعری ہرچی کہ استا ما بعد بے شاعری کو۔ نید ما وتی شاگرداں مئے اشکنوخیں کلیں سنگتاں گوشاں کہ فنکاری ءَ سکھگایاں۔ آہاں گوشاں باید ہیں کہ مئے ہما اصل چیز ہما کلچر ءَ استیں یا بیورگ ءِ شعراں یا شہ مرید دیگاں یا چاکر ءِ گاں۔ من تو اشانی شیدا پشتا اولا مرید بلیدیا یا زہروا ادھر دانی گشو گھٹ انتش۔ ما گوشاں مئے پرانا ڈیہی استاں یا اے لیلڑی استیں یا رندی شعر استاں، ایشاں دیاں بلا نہ، چے کہ مئے ہسٹری، مئے کلچر ہمشانی لاف ہیں۔ بے شک بلا نوخیں دھناں کشاں گون، بلا جوائیں گانا نوخیں نہ بلا کشاں نہ براں، فنا دیما براں، لیکن آہاں تو بلا نہ۔ دومی بلوچاں براتاں کلان پیغام کناں کہ وھدی ہر ہندے ءَ نشتی ءَ خدا را وھدی کلچر، وھدی زبان ءَ نواں بلا۔ باقی بے شک بلا انگریزی بیتش، فارسی ءَ سکھاں، عربی ءَ سکھاں، لیکن یار وھدی زبان ءَ نواں بلا۔ لیکن ما وتی زبان ءَ ما نہ بچینوں، تی کسے تے نہ بچینیتش۔ اے ہندا مئے باز شوقین ءَ، خاص کر ڈیرہ بگٹی ضلع ءَ۔ ما ادا جوئیں کھاواں، تقریباً مئے ہمے کچہری، ہمے کچہری روش دستیں، شف دستیں۔ اگر ما ہفتہ یا دو جمعہ ما دیر کنوں، گڑد سنگت فون کناں یا ورند کھایاں، بیا بابا، مڑی ٹائم آ دے۔ گڑد ما اے دے، اے دہمنگیں کچہری ہیں، اگر ما سوئی یا روم، اصل ہند ڈیرہ بگٹی ہیں۔ ما ہمیں دا مزن بیتا، ہمیں دا پڑھتا۔ اگر ما سوئی یا رواں، دا تقریباً ہمودا دا ہمکر کچہری، ہمیں سنگت ہمو ہند کایاں، اے ہند کایاں۔ اللہ شکر ہے، ہر ہندے رواں۔ ہمے مئے چکا رب احسان ہے۔ ما ہر شہر یا ہر ہندے کہ بروں تو مئے ہمکر کچہری مئے ہستیں۔ دومی ڈاکٹر صاحب، دومی مئے گورنمنٹ آش، مئے ہمے اپیل ہے کہ اکھر عرصہ بیتا، نہ کوئی آرٹ کونسل ہے، نہ مئے میوزک وٹا کسے توجہ دے گئے، نہ سرکاری سطح کوئی امدادے بی گئے۔ اور ہمے ما اپیل کنوں کہ مار کلبے دینت اور ہما کہ اسٹومیٹ استاں تو مار ہمنگیں سہولتاں دینت۔ سہولت نہ دینت، ہمنگیں کہ بجٹ پیدا گاں تش کم سے کم مئے وٹا دھیان دینت تاکہ ما ودی یک کلچرے برقرار کت کنوں، یک جوائیں پروگرامے کنوں، مار کوئی نندگ ہندے بی کہ ما ہماندا نندوں کلب صورتا کہ ما وتی میوزک ءَ دیما بروں، دومی مزید سکھوکیں اسٹوڈنٹ بازاں اور مخلوق میوزک وٹا برو تو دماغ در ریلیکس بی، دماغ ریلیکس بی تا انسان خوشی محسوس کن، امن بی۔